رکیا کھڑے، ایندے نال ڳالھ کرو۔ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، کیا حال چال ہن؟ ٹھیک ٹھاک ہے وے؟ امید کریندی ہاں خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اپݨے گھریں وچ آباد تے شاد ہوسو۔ میں ہاں حجاب زہرا، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھی سرائیکی HZ۔ جلدی جلدی چینل کوں سبسکرائب کر گھنو، لائک کرو چا، اچھا جیہا کمنٹس وی کرو چا، تے ول کریندے سے اڄ دی مزیدار ویڈیو شروع۔ ویورز، صفائیاں وغیرہ کر گھدا، ناشتہ وی کر گھدا ہئی، بلکہ ہݨ ٹائم تھیندا پیا 3، 4 دا، تے ولاگ ہݨ شروع کریندی پئی ہاں، کیونکہ اڄ سارا ݙیہاڑ ہم بزی۔ تے اماں سیݨ ہوݨی ڳئے ہوئے ہن گاؤں کھوہ تے، نانی اماں دے گھر، بلکہ کھوہ تے وی ویسن، گاؤں اپݨے گھر وی ویسن تے نانی اماں دے گھر وی۔ تاں اڄ سارا کم میکوں ہی کرݨے۔ اڄ بݨاوݨی ہے سبزی، سبزی وچ اماں نے آکھے تہاݙی مرضی، تساں جیڑھی شے بݨاؤ چا، چاول بݨاؤ یا ولا سبزی بݨاؤ۔ سبزی وچ لاتھن ساݙے گھر گوبھی تے آلو، ٻیا کیا لاتھن، کریلا۔ انہیں سارے چیزیں چ جیڑھی شے تہاکوں پسند آوے، اوہ چیز تساں خود بݨاؤ چا۔ تاں میں تاں سوچی کھڑی ہاں کہ میں گوبھی بݨا گھناں، کیونکہ زینب تاں ٻیٹھی ہے اتے، ٹی وی ݙیہدی ٻیٹھی ہے۔ او تاں آسی کائنا، جیڑھے ویلے او آسی، او تاں دیر تھی ویسی۔ ایں سانگوں میں کر گھناں کم۔ تے چھری ایندے وچ رکھاں چا۔ آلو چھلݨ دے بعد دھویساں، آلو نہیں میں دھویندی۔ ویورز، بکھ ہی لڳی کھڑی ہے ساری ݙیہاڑ۔ امی سویرے ناشتہ کروا تے ڳئے ہن، ادھی روٹی کھادی امی۔ او تاں پتہ نہیں کݙے گم تھی ڳئے۔ میں سیب کھا لینا، تھوڑی جئی زینب نے میکرونی بݨائی، او کھادا امی۔ سیب کٹݨ کیتے اپݨی پلیٹ چا گھناں۔ ٹھیک ہے، تے نمک کتھا؟ نمک چا گھناں ویورز، نمک الگ ہے۔ اے ݙیکھو، اے سوس والی ڈبی ہے، اماں سیݨ نے ایندے وچ نمک پا رکھے۔ گند کیتے وی ہک پلیٹ چاتی ہاں۔ کیڑھی چاواں، کیڑھی چاواں؟ ݙیکھ گھنو، بس میکوں امی دے بغیر اندھارا ہے۔ کوئی کم تہاݙا نہیں آندا پیا کہ کیڑھی شے کیویں چاواں، کیا کراں۔ بلکہ اے میلا لڳ ڳیا۔ ایکوں تاں اونویں ہی دھوݨے۔ چمچ ادھر رکھی ویندی آں۔ اے زینب اپݨے کیتے چاہ بݨا تے پیتی کھڑی ہے۔ میں آکھیا میں اڄ اماں سیݨ کائنی تے اے چاہ کائنا بݨیسی، اے پیتی کھڑی ہے۔ اے میلا ہے، ایندے وچ گند رکھیساں ٻیٹھی تے سبزی وی بݨا گھنساں۔ دھوݨا وی ہے تاں ٻہوں زیادہ خراب تھئی پئی ہے۔ میں چا تے ایویں ایݙی ٹوکری وچ رکھے ہن، لیکن ایکوں پہلے دھووݨے۔ تے آلو وی ایویں تاں میرے کولوں چھلیسن کائنا۔ میں سبزی چا تے آئی ہاں تے زینب وی ٹی وی ݙیکھ تے فری تھی ڳئی، آ ڳئی ہے۔ اے بوتلاں بھریندی ٻیٹھی ہے۔ اے والا کین والا پاݨی سٹیندے سے کولر ہے، کولر دی لڳی ہوئی ہے ٹوٹی، ول ایندے وچوں بوتلاں بھر تے رکھیندے سے فریج وچ۔ اے زینب بوتلاں بھریندی ٻیٹھی ہے۔ ہک بھری لاتی ہے، بلکہ ݙو بھریاں لاتے، ہک تریجھی ہے۔ پہلے جیڑھے ویلے اے بوتلاں خالی تھیندین، حیدر ٻاہروں ہی بھر تے آندے واٹر پلانٹ توں۔ ول جیلے خالی تھیندین تاں ول ایݙوں پاݨی سیٹ تے بوٹی وچ۔ سوری، سوری ویورز، ادھا کھا گھدم تے ول یاد آ، ویورز کوں تاں سلام ماری کینی۔ ویورز، کھاوݨے تے جی بسم اللہ، نہیں کھاوݨا، بلکہ کیویں کھا سڳسو تساں؟ ویڈیو دے وچ کھا سڳدے ہو تاں کھاؤ۔ نمک ہی نہیں کھلدا پیا، کھل ڳیا، کھل ڳیا۔ اڳے پچھے ویورز روٹی لاتھی ہووے، ہر شے بݨی لاتھی ہووے، بکھ نہیں لڳدی اتنی۔ تے جیں ویلے نہ ہووے، منہ ویلے دماغ وچ کھڑی رہندی ہے ڳالھ کہ اڄ کشا نہیں کھادی، کشا نہیں کھادی، بکھ، بکھ۔ اڳے پچھے کشا کھاوݨ تے دل نہیں کریندا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اڄݨ روز سبزی دھوݨی لاتھی ہے، ݙو ترے ݙینہہ تھی ڳئے سبزی رکھ گھن تے آئے۔ امی نے فون کیتے کہ اڄ سبزی پکائے تے مہربانی کرائے، کیونکہ چاول، چاول، چاول سر کھادی کھڑے ہوئے، چاول پکا پکا تے سبزی خراب تھی ویسی۔ میں آکھیا ٹھیک ہے اماں سائیں، سبزی پکا گھنسوں۔ سبزی دھووݨ ویندی پئی ہاں، میں زینب آکھیے ایکوں پہلے نہیں دھویندا، بعد وچ دھویندے، کپݨ دے بعد۔ اے کیا کیتی پئی؟ شکنجی بݨائی۔ اپݨے کیتے شکنجی بݨائی پئی ہے۔ ول ویورز ہݨ ایکوں کیا آکھدن، ہک تاں میکوں ڳالھ بھل ویندی ہے، میرے دماغ وچ جات ہووے تاں کپݨ دے بعد دھویسوں۔ چوکھے نہیں بول سڳدے نا۔ ہک سڑے نہیں پیا، تاں کجا کیا نہیں۔ اچھا ویورز، فریج وی بھریج ڳئی ہے۔ چلیے۔ چل ڳئی ہے۔ ہیں؟ بلب ٻالا تے گیس آن کر سکے۔ گیس آن کرݨے۔ کیا نہیں؟ ہیں؟ ٹائم تاں ٹھیک ہے، حال تک کئی تک نہیں۔ چاہ بݨا تے پی کے ݙتا، میکوں پتہ ہے پہلے۔ اتھاں پئی ہے، تھیلی کوئی اندر رکھیا وا۔ آٹا لویا ڈاتا ہے نا؟ ہاں، لویا ہی۔ ویسے کیوں نا، وچ کپڑا نہیں، سٹݨا نہیں کیوں؟ ݙیکھو ویورز، اڄ ول میں کم شروع کیتی کھڑی ہاں۔ اماں سائیں نے میکوں روکیا ہویا ہئی کہ توں کم نہ کیتا کر، جیڑھا کم ہوسی ٻال آ، او میں آپ کریساں۔ لیکن اڄ خود نانی اماں دے گھر ہن او، تے زینب کوں بݨاوݨ دا ݙا نہیں آندا، مطلب آ تاں ویندے لیکن حالی او چھوٹی ہے، تے سالن میکوں بݨاوݨا پئے ڳئے۔ تے حالی اے پہلے آلی سڑی آلی میری ٻانہہ دی حالت ݙیکھو، حالی اے کینی ٹھیک تھئی، ول میں شروع کیتی کھڑی ہاں۔ خیر، اللہ رحمت کریسی، اڄ دھیان نال کم کریسی۔ اچھا، ٹھیک ہے۔ جلدی آنا، ٹھیک ہے؟ پیچھے تو دیکھ لو، اماں اندر بیٹھی ہیں۔ ڈوڈو یہ ہے۔ اچھا ویورز، تہاکوں مزے دی ڳالھ ݙساں، ڈوڈو ہے دروازہ کھول تے سدھا کمرے دو، جو ساری ݙیہاڑ اڄ امی کوں کینسی ݙٹھا، نہ امی کوں چاتے ݙٹھس، امی کینا ہن تاں دروازہ بند کریندا تے ڳیا، کھول تے بلکہ آپ ڳئے پیا۔ میں سٹ سٹ تھکیاں، کھڑا ہی کینی۔ یلو والا لے آئے ہو؟ گرین والا آپ کو پتا نا مجھے پسند ہے۔ نہیں تھا۔ نہیں تھا؟ آج چھٹی تھی اسکول سے؟ یہ لو اپنا۔ زینب آپی کا گرین لیا۔ اے دے دیکھو، ول آیا کھڑے ہیں۔ چیز لے کے آیا ہوں، کھا تو لو۔ کھاتی ہوں۔ ڈوڈو آ گیا۔ مما اندر بیٹھی ہیں، اندر بیٹھی ہیں مما۔ اندر بیٹھی ہیں۔ اندر ہے، اندر، اندر ہے، اندر ہے۔ جا کے دیکھ لو۔ نہیں، نہیں ہے، نہیں ہے، نہیں ہے، نہیں ہے۔ جھوٹ بولا۔ ماموں۔ ہیلو۔ امی، ڈوڈو سویر دا آیا کھڑے، آئے تے سدھا کمرے دو ڳئے۔ ݙٹھے سی تساں کینا ہاوے، ولا واپس بھڄا ڳئے، نہ سلام، نہ دعا، نہ ساکوں ملیے۔ ہݨ آیا کھڑے، میں کہ میں تیݙی مما نال ڳالھ کرویندی ہاں۔ ولا ہݨ کھڑے، رکیا کھڑے، ایندے نال ڳالھ کرو۔ ہاں۔ ڈوڈو، کتھاں ہے؟ ڈوڈو، اماں سے بات کرو۔ ہیلو۔ سالن میݙا پک ڳئے تے زینب اتے روٹیاں چائی ڳئی۔ میکوں آکھیے سی سالن توں پاتیاں وی۔ واہ ویورز، ماشاءاللہ کتنا پیارا لڳدا پئے۔ میں ایکوں پلیٹ اچ پا ݙینا، زینب، حیدر تے اپݨے کیتے۔ سالن اے ترے ڄݨے کیتے ڈھیر ہے، اگر ٻیا ضرورت تھیسی تاں پا گھنسوں۔ تے پاݨی وی نال چاتی ونڄاں، کیونکہ فریج مریندے کرنٹ، ایں سانگوں پہلے ایکوں بند کرݨا پوندا۔ ہوں، اے ٻئے ہتھ اچ پاواں۔ ایکوں چاتی ونڄاں۔ کیونکہ ویورز، شام دا اساں کھانا وغیرہ تے سمدے اتے ویسے۔ زینب۔ حیدر بھائی کو بلا لو۔ حیدر بھائی کو بھی بلا لو، روٹی چاوے۔ اے روٹیاں زینب پہلے پکائی ہئی، چنڳیاں پکا گھدی، چنڳیاں پکیاں لاتھن ویورز روٹیاں وی۔ تے اے وے ساݙا شام دا کھانا جیڑھا تہاݙے سامݨے ہی تیار تھئے۔ جے کھاوݨا ہووے بسم اللہ، نہ تاں اساں کھا گھنوں۔ امید کریندے تہاکوں اڄ ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر ولاگ چنڳا، اچھا نہ چنڳا، اگر ولاگ چنڳا لڳا ہو تو میرے چینل کوں لازمی لائک، سبسکرائب، شیئر تے بیل آئیکن دے بٹن کوں دباوݨا نہ بھلائے۔ ویورز، میں جیڑھے ویلے کھانا کھاندی ہاں یا بݨیندی ہاں، میکوں اپݨی ٻانہہ یاد آندی ہے۔ خیر، اللہ حافظ، ملسوں ہک نویں تے ٻہوں اچھے ولاگ دے نال۔